بس مئے عارف چینل ءَ سبسکرائب بکنے و گھنٹی ءِ بٹن ءَ بجنے۔ امام بوتا، امام الانبیاء، واجہ کجا نبیانا نماز وانینتا، کجا علاقہ، کجا زمانہ، کجا وقتا نبیانی دیما بوتا نماز وانینتا، معراج شپا بیت المقدس فلسطین بازار۔ اے مسجد واجہ تمامیں پیغمبر پشتا واجہ نماز وانینگ۔ مئے شمئے شان امت محمد، مئے شمئے نبی شان کہ مئے شمئے نبی اتکا درسیں پیغمبراں چی آخر، بلے مئے شمئے نبی درسیں پیغمبراں چی ساری دیما ایں، اے محمد رسول اللہ شان۔ اللہ نبی فرمائیں، وقتے کہ من نمازا چہ فارغ بوتاں، ما ہمدا موجود اتاں، دو بندیں گلاس، دو بندیں، سے بندیں گلاس کہ آہانی دپ بھی بند اتاں، سے برتن منی دیما آرگ بو، یک برتنے منا پیش کنگ بو، ما آئی دپارا پچ کو چارے کہ آئی آرا آپ مانا، آئی آرا آپ مانا، واجہ گو ما کمو آپ وا، باقی آپانا ما واپس۔ دومی بندیں گلاس پیش کنگ بو، ما آئی دپارا پچ کو چارے کہ آئی آرا شیر مانا، دودھ مانا۔ واجہ گو منا شیر پسند اتا، ما شیر وا سیر کو، ہمینچو ما شیر وا۔ گلاس واپس کو۔ سیمی بندیں گلاس منا پیش کنگ بو، آئی دپارا پچ کو چارے کہ آئی آرا شراب مانا، چی مانا بھائی؟ شراب مانا۔ واجہ گو، من گو کہ من شیر وارتا سیر کتا، منا شراب ورگے ضرورت نہیں، من شرابانا نوا انچو واپس کتا۔ گڑا حضرت جبرائیل گوشگا لگے، اے اللہ نبی، اللہ رب العالمین فطرت نیمگا تئی رہنمائی فرمائے، اگر تو شرابانا وارتینی، دنیا توکا تئی امت گمراہ۔ اگر تو شرابانا وارتینی، تئی امت گمراہ بوت، اگر اللہ ترا شراب ورگا چی تئی حفاظت فرمائے۔ نوں حضرت جبرائیل گو، اے اللہ نبی، آ چیزی کہ تو نوا، آ چیزی کہ تو پسند نہ کو، تو دوست نہ داشت، اللہ پاک آ چیز تئی امت واسطہ بھی دوست نہ بی۔ انو اے ٹیمبا کہ واجہ معراج روگائیں، شراب حرام نہیں۔ اللہ حرام نہ کتا، ہر کس و ناکسی ورگائیں۔ بلے اے نبی، آ چیزی کہ شراب کہ تو نوا، اللہ تئی امت واسطہ بھی دوست نہ بی۔ عنقریب نزدیکی کہ اللہ پاک شراب آرا تئی امت سرا حرام۔ وقتی کہ واجہ مدینہ منورہ آکے، اور اللہ پاک قرآن آیات نہ دینا کہ اے ایمان والا، اے ایمان والا، قیامت تک منی اللہ پاک شمے سرا شراب آرا حرام کتا، شراب نزدیک۔ نو اللہ نبی ای سفر مکہ آ بگر تاکہ ما مدینہ، مدینہ آ بگر تاکہ ملک مصر، ملک مصر آ بگر تاکہ ملک شام و فلسطین تک ای زمینی سفر بوگائیں۔ پدا واجہ فرمائے کہ بیت المقدس، فلسطین و ملک شام چی نو مئے آسمانی سفر شروع بی، نو مئے آسمانی سفر شروع بی۔ اللہ نبی فرمائے کہ اے زمین ءَ بگر تا اے اولی آسمان ءَ اے 500 سال ءِ راہیں۔ چچو بھئی؟ 500 سال ءِ راہیں۔ کجا رفتار ءَ؟ اے کہ بجلی رفتار بہ بی، 500 سال لگیت، بجلی رفتار ءَ بہ بی۔ اللہ نبی فرمائے کہ مئے سفر آسمان ءِ نیمگا شروع بو۔ واجہ فرمائے، بخاری شریف ءِ حدیث، اولی آسمان ءِ دروازگا ما سر بوتاں، دروازگ بند اتاں، جبرائیل ءَ دروازگا را جا، توکا آواز کیتی کہ جبرائیلو، تئی ہمراہ کے؟ محمد رسول اللہ۔ لوٹائینگ بوتا، مہمانی، جی ہاں، مہمانی لوٹائینگ بوتا، اولی آسمان ءِ دروازگ پچ کنگ بوت۔ واجہ گو ما اولی آسمان ءِ سرا کہ ما سر کپتاں، واجہ گو آودا منی ملاقات گوں حضرت آدم علیہ الصلوۃ والسلام ءَ گوں ما بوت۔ حضرت جبرائیل ءَ گو اللہ نبی، ای آدمی، برو سلامی بدے۔ ما شتو سلام دا، آ منی استقبال ءَ پاد ات، ما جوڑی و تیاری کو، منا مبارک باد دا۔ دو الفاظانی گوما، مرحبا نبی الصالح، مرحبا ابن الصالح، اے نیکیں چک، اے نیکیں نبی، ترا مبارک بہ بی محمد رسول اللہ، مرچی تو ہما مقام و جاگہ ءَ روگائے کہ آودا چہ ترا چہ ساری کس نہ شتا، چہ ترا چہ بعد کس نہ روتی۔ پدا واجہ فرمائے کہ ما آدم ءَ را اجازت کو، ما دومی آسمان، اے آسمان ءِ سیر و تفریح مکمل کو، اولی آسمان، دومی آسمان ءَ وقتی کہ ما شتاں، دومی آسمان۔ یوسف سرا کپتا، من گندگاں کہ اللہ پاک حضرت یوسف را بلاہیں اصیل و جلیل بنائیں۔ ما آئی را سلام دا، سلام جواب دا اور منا مبارکباد دا۔ پدا ما جوڑی و تیاری، ما آئی را اجازت کو، اے سیمی آسمان بھی مکمل چارے۔ پدا واجہ فرمائے کہ میں سفر شروع کو چارمی آسمان نیمگا، چارمی آسمان ما سر کپتاں، آ دمنی ملاقات گوں حضرت ادریس علیہ الصلوۃ والسلام گوں ما بو، ما آئی را سلام دا، سلام جواب دا، میں ملاقات بو، جوڑی و تیاری بو، منا مبارکباد دا، پدا ما آئی را اجازت کو، چارمی آسمان مکمل چارے، پدا میں سفر شروع بو پنچمی آسمان نیمگا۔ پنچمی آسمان سرا وقتی کہ ما سر کپتاں، آ اودا حضرت ہارون علیہ الصلوۃ والسلام کہ حضرت موسیٰ مستریں براتے، ہارون گوما ملاقات بو، ما آئی را سلام دا، آئی را سلام جواب دا، جوڑی و تیاری کو، منا مبارکباد دا، پدا ما آئی را اجازت کو، اے آسمان مکمل چارے، پدا میں سفر شروع بو ششمی آسمان نیمگا۔ ششمی آسمان وقتی کہ ما سر کپتاں، آ اودا حضرت موسیٰ کلیم اللہ گوما ملاقات بو، موسیٰ کلیم اللہ گوما ملاقات بو۔ اللہ شانہ بچار کہ ہارون و موسیٰ دوئیں برات انت۔ ہارون عمر اعتبارا مستریں، موسیٰ کستریں، بلے درجہ اعتبارا اللہ کرا کستریں برات موسیٰ درجہ مستریں۔ موسیٰ ششمی آسمان آئیں، آئی مستریں برات ہارون ما پنچمی آسمان۔ آتے موسیٰ را سلام دا، سلام جواب دا، ملاقات بو، جوڑی تیاری بو۔ پدا واجہ گو، آیا منا مبارکباد دا۔ پدا واجہ فرمائے کہ ما ہفتمی آسمان نیمگا شتاں، ہفتمی آسمان سرا وقتی کہ سر کپتاں، واجہ فرمائے کہ ما یک کماشی مردیا کہ اسپیتی پوشاک گورا، آئی ریش مبارک بھی ہم اسپیتاں، مسجد ہستیں، مسجد دیوارے گوما تکا جتا نشتا، تکا جتا نشتا۔ ما آئی را پجا نیاؤ، ما حضرت جبرائیل گو، جبرائیل اے کئے؟ اے کماش کئے؟ اور اسپیتیں پوشاک اے کئے؟ فرمائیتی کہ اے اللہ نبی، اے تئی جد امجد سیدنا حضرت ابراہیم خلیل اللہ۔ ابراہیم خلیل اللہ۔ آئی را سلام بدے۔ ما شتوں آئی را سلام دا، منی استقبال ءَ پاد آ۔ چیزے قدم منی دیما ات، ما بند و گلاش بوتاں، جوڑی و تیاری بو، اور حضرت ابراہیم خلیل اللہ منا تسلی بھی ہم دا، اور ابراہیم خلیل اللہ منا زبردست مبارکباد دا۔ فرمائیتی کہ مرحبا نبی الصالح، مرحبا ابن الصالح، اے نیکی چک، اے نیکی اولاد ترا مبارک بہ بی، نیکی نبی ترا مبارک بہ بی کہ مرچی تو اے محمد رسول اللہ ہما مقام و درجہ روگائے کہ آودا چہ ترا چی ساری کس نہ شتا، چہ ترا چی بعد بھی کس نہ روتی۔ نعرہ تکبیر! اللہ اکبر! اللہ نبی فرمائے، ما ابراہیم را اجازت کو، پدا ہمیں مسجد توکا پترتو دو رکعت نماز ہوا، دو رکعت چی فارغ بوتو، پدا جبرائیل منی ہمراہی، واجہ فرمائے کہ میں سفر دیما شروع۔ مسلماناں، محمد رسول اللہ شان بچار، پرچی نا؟ ما تو اے انگریز تعریف کناں، سائنسدان تعریف کناں، سائنسدان ترقی کتا ماہ سرا شتا، سائنس ترقی کتا بڑھتا بھائی استال سرا شتا، بلے اے مسلمان تو وتی نبی ترقی آ چی بیانے، تئی مبارکیں نبی محمد رسول اللہ چہ اے انگریزاں چی، چہ اے سائنسداناں چی 1400 سال ساری، اے ماہ وتی جاگہا، استال وتی جاگہا، روچ وتی جاگہا، اولی آسمان وتی جاگہا، اللہ نبی وتی قدم مبارکانی گوما ہفتمی آسمان سفرا نظر پیدا۔ اے محمد رسول اللہ شان بیان کہ مئے نبی کجا شتا؟ مرچی شانی تعریف آئے، ہمیشہ یادگیری کنگا، فخر محسوس کرے، وتی نبی سرا فخر کرے۔ اللہ نبی تنا ہفتمی آسمان نہیں، اللہ نبی سفر انگا دیما روگائیں۔ حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام اللہ نبی ہمراہیں، واجہ فرمائے کہ ما یک لمبائیں سفرے آ شتاں، یک مقام و جاگہے آ رستاں، ما ہمے گندگاں کہ جبرائیل وتارا پشتا دارگائیں، جبرائیل بھی ہم دیما نیاگائیں گو۔ من جبرائیل ءَ گو، جبرائیل، اے بلائیں سفرا تو منی ہمراہ بوتگے، اے مقام ءَ رستگے، پرچا دیما نیائے گو؟ حضرت جبرائیل ءَ گو، اے اللہ ءِ نبی، اے مبارکیں جاگہے کہ ہفت آسمان ءَ چہ برزیں، ایشی ءَ را سدرۃ المنتہا گوشاں، سدرۃ المنتہا گوشاں۔ سدرہ ما بلوچی چیا؟ اے عربی لفظے، ہنر ءَ گوشنت۔ ہنر ءَ زانے نا؟ ہاں، میڑی کنگ۔ اللہ ءَ اے بارڈر کتا، چونکہ پاکستان و ایران بارڈر ایں، بارڈر ایں۔ نو اللہ رب العالمین ءَ ماں برزا اور جہلے واسطہ یک بارڈرے اللہ ءَ مقرر کتا، یک ہنرے رودینتگی، یک ہنرے رودینتگی، اے آخری سرحد ایں۔ عام و خاص دیما شت بھی نہ کاں۔ نو اللہ رب العالمین وتی امرانا، وتی حکمانا برزا کہ دیم the, کاہنتی ہمے ماں ہنرے کرا سدرۃ المنتہا کاہنتی، ماں فرشتہ ہمدا دست گرنتی، پدا کاہاں دنیا توکا شنگ و تالانی کنا، اللہ حکمانا نافذ کنا۔ دیما کسی گنجائش نہیں روگے۔ وقتی کہ اللہ نبی سدرۃ المنتہا ہمے درچکے کرا رسے، واجہ گو، ما چمانا چست کو، اے سدرۃ المنتہا اے ہنرے درچکارا چارگا اوں، وقتی کہ اللہ نورانی تجلی شے سرا کپی، اے روشنا بی، جلوہ ناک بی، خوبصورت بی، واجہ گو چمانا چست کو، اے ہنرے ما تاکانا چارگا لگتو، پتانا چارگا لگتو، واجہ فرمائے، اے ہنرے تاک، اے ہنرے تاک مزنیا آدی و پلی گوشے برابری۔ آدی و پلی گوشے برابریا۔ واجہ فرمائے پدا، اے ہنرے، اے ہنرے برانا چارگا اوں، اے ہنرے ہنرا چارگا اوں کہ اللہ پاک اے ہنرا انچیں بلاہیں ہنر و برکت کتا کہ یک دانگے ہنر قدے کمب و مٹکئی برابر۔ قدے کمب و مٹکئی برابر آئی۔ جبرائیل ہمدا آتک و اوشتات۔ واجہ گو دیما بیا گو، اے اللہ نبی دیما ما ات نہ کئیں، دیما تو بزان، تئی پاکیں خدا بزان ترا چے حسابا بارتی۔ اگر یک مدی بالے برابریا، اگر یک مدے برابریا، من جبرائیل اگر دیمے آہگے کوششا بکئیں، اللہ رب العالمین نورانی تجلی ہمینچو تیزا کہ من جبرائیل 600 بانزلانا سوچا ختم کننت۔ جبرائیل 600 بانزل چہ بھئی؟ ہاں، 600 بانزل جبرائیل۔ جبرائیل وتی جان پرواہ کو، اللہ نبی ہمراہداری یلہ دا۔ کئی بھئی؟ واجہ ہمراہداری یلہ دا۔ بلے وقتی کہ مولانا عطا اللہ شاہ بخاری رحمت اللہ علیہ مئے ایشیائی بلاہیں خطیب بوتا، معراج واقعہ را بیان کنگائیں، وقتی کہ ادا رسی، فرمائیں کہ سدرۃ المنتہا جبرائیل ترسے کہ منا جانے خطرہ ایں، اگر ما دیما بوئیں، اللہ تجلی منا سوچاں ختم کنا، محمد رسول اللہ ہمراہداری یلہ دا، محمد گوما دیما نشکوں، وتی جانے فکری بو۔ فرمائیں کہ اے دنیا والا، خدائے قسمی، اگر اے شپے توکا من عطا اللہ بخاری محمد رسول اللہ ہمراہ بوتینوں، شی منی عطا اللہ شاہ بخاری محمد گوما بے وفائی نہ کتگا، چاہے منی جان ختم بوتینی، من محمد ہمراہ واسطہ قربانی داتگ۔ نعرہ تکبیر! اللہ اکبر! نعرہ تکبیر! اللہ اکبر! اے محمد غلامان، ہمیشہ اللہ پاک اے وڑی بندہاں چاری، جبرائیل گوشی، جبرائیل سب فخر کا بچار منی بندہاں۔ فرشتہانی لاش نہ کپتگاں، انسانانی لاش دین واسطہ کپتگاں، مسلمانانی۔ برو احدا بچار، ما 70 صحابہ کرام لاش اللہ نبی دیما ایراں، جبرائیل لاش دور نہ داتا وتی، فرشتہ قربانی نہ دیاں۔ اے انسان قربانی دیگائیں، اللہ چریشا انسان سرا فخر و ناز کتا اللہ پاک۔ منی محترمیں دوستا، گڑا دیمے روگے واسطہ اللہ رب العالمین وتی نبی واسطہ یک سواری دیم the کہ آئی نامی رفرف۔ اللہ نبی ہما سواری سرا بو، جبرائیل پشتا پشکا، اللہ نبی ہمدا دیما روگائیں۔ واجہ فرمائیں کہ بلائیں سفریا شتوں، ما ہمے گندگاؤں کہ ما اللہ رب العالمین کرسی قریب و نزدیک رسیتگوں۔ ما اللہ کرسی نزدیک رسیتگوں، ما کرسی سرا سر کپتوں، چمانا چست و اللہ کرسیا را چارے، ما ہمے گندگاؤں کہ ہما وڑا کہ اللہ پاک وتی کرسی تعریف کتا، اللہ گوشتا، وسع کرسیہ السماوات والارض، اے دنیا انسانا، ہفتی آسمانا بزورے، ہفتی زمینا بزورے، یک جاگہ بکنے، منی اللہ پاک کرسی توکا مان بکنے، اے ہفتی زمین، ہفتی آسمان، منی اللہ کرسی توکا جاگہ کنن۔ اے اللہ کرسی مزنی، آیت الکرسی توکا اللہ پاک وتی کرسی تعریف کتا۔ کاش کہ مرچی مسلمان آیت الکرسی اہمیت را بزان۔ مسلماناں، مرچی مئے عقیدہ، مئے یقین تپنگ سرائیں، اسلحہ سرائیں کہ مارا تپنگ بچارینی، مارا پستل بچارینی، مارا کلاشنکوف بچارینی، مئے بچارینوک اللہ ایں اور اللہ مارا بچارینی، قرآن ذریعہ بچارینی۔ مارا بچارینی، ما آیت برکتا بچارینے۔ چمیش اللہ نبی فرمائے، ہر کجا مردمے وابے ٹیما، شپا وقتی کہ بسترے سرا وابا روے نا، واجہ فرمائے، یک رندی آیت کرسی وانے، یک رندی آیت کرسی وانے، تئی جندے حفاظت بی، دو رندا وانے، تئی لوگے مردمانی حفاظت بی، سے رندا وانے، پورے میتگ و بازارے حفاظت بی۔ دومی حدیث واجہ فرمائے، آیت کرسی وپسگے ٹیما یک رندا وانے، اللہ تئی حفاظت واسطہ فرشتہ دیم داں، سجی شپا تئی حفاظت کا، دو رندا وانے، اللہ دو فرشتہ دیم داں، سے رندا وانے، سے فرشتہ دیم داں، چار رندا وانے، اللہ پاک ای فرشتہاں گوشی، شما نوں واپس ببے، تمامی شپا منی اللہ پاک ای بندہ حفاظت وت کنی۔ آئی حفاظت کہ اللہ بکن، کے آئی نقصان دار کن؟ یہ آیت کرسی مسلمان۔ علماء لکھتا، فضائل کہتی کہ آیت کرسی را تو ہر چیز سرا وانے دم بکنی آئی حفاظت بی۔ وتی جندے سرا وانے دم کنے تئی حفاظت بی، لوگی سرا وانے دم کنے آئی حفاظت بی، چکانی سرا وانے دم کنے حفاظت بی، گاڑی سرا، سائیکل سرا، لوگے، ڈگارے، زمینے، ہر چیز سرا کہ آیت کرسی وانگ بو، دم جنگ بو، آئی حفاظت بی۔ ہچ چیز نقصان دار نہ کن۔ مرچی ما اے تمامی وضع میں آیت کرسی مقام پر جنگ۔ قرآن عظیم ترین آیت، آیت کرسی ہیں کہ اللہ پاک ہمیں آیات توکا وتی کرسی ما تعریف فرمائیتا۔ مسلماناں، مرچی ما قرآن ءَ چہ دور بوگ ءِ وجہ چہ مارا نقصان رسگائیں، لہذا مان تو قرآن ءِ گوما نزدیک بیاں۔ منی محترمیں دوستاں، اللہ ءِ نبی اللہ پاک ءِ کرسی ءِ سرا نظر پیداکیں، پدا واجہ فرمائے انگا مئے سفر دیما شروع بو۔ واجہ گو، ما شتوں اللہ رب العالمین ءِ، اللہ رب العالمین ءِ عرش ءِ قریب ءَ رستگوں۔ اللہ ءِ عرش ءِ نزدیک ءَ رستگوں۔ نوں واجہ فرمائے کہ من لوٹے کہ ما اللہ ءِ عرش ءِ سرا سر بکپیں۔ منا چپل پادا آتاں، منا جوتا پادا آتاں، من گو ما اللہ ءِ عرش ءِ سرا سر بکپیں۔ بلے یک خیالے منا آت کہ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام وقتی کہ کوہ طور ءَ رو، اللہ لوٹی کہ من کوہ طور ءِ سرا سر بکپیں، اللہ پاک فرمانی کہ فاخلع نعلیک انک بالوادی المقدس طوی، اے موسیٰ، کوہ طور مبارکیں کوہے، چپلانی گوما، جوتانی گوما بیا، چپل و جوتانا بکش، کوہ طور ءِ سرا سر بکپ۔ ہمے خیال منی ذہن ءِ توکا آت کہ حضرت موسیٰ کوہ طور ءَ روتیں، اللہ چپلانا بکش، ما من محمد اللہ ءِ عرش ءِ سرا روگا اوں۔ اللہ ءِ عرش گیشتر ترضیح و لائقیں کہ من چمپلانا بکشیں۔ واجہ گو، منی ارادہ، منی نیت کہ چمپلانا بکشیں، اللہ ءِ عرش ءِ سرا سر بکپیں، بلے اللہ رب العالمین منا آواز دا۔ اللہ رب العالمین منا آواز دا، فرماتی کہ اے محمد رسول اللہ، تو موسیٰ نہ ئے، تو موسیٰ نہ ئے، تو محمد رسول اللہ ئے۔ ترا موسیٰ را زمین و آسمان فرق ایں۔ اے منی دردانگیں نبی محمد رسول اللہ، تو وتی چمپلانا مکش، تو اے محمد وتی مبارکیں چمپلانی گوما منی اللہ رب العالمین ءِ عرش ءِ سرا سر بکپ، تاکہ منی اللہ ءِ عرش تئی چمپلانی سرا فخر و ناز بکن۔ اللہ ءِ نبی وتی ذات وتی جاگہ چمپلانی گوما اللہ رب العالمین ءِ عرش ءِ سرا سر کپگائیں۔ منی محترمیں دوستاں، اللہ ءِ نبی وقتی کہ عرش ءِ سرا سر کا، نوں بزاں عرش اللہ ءِ لوگیں۔ مئے شمئے نبی کجا گندگ بوگے؟ عرش ءِ گوں اللہ ءِ سرا، اللہ ءِ لوگ ءِ توکا۔ بزاں پدا مثال ءِ طور پر سمجھانے بابت ترا۔ وقتی کہ واجہ عرش ءِ سرا سر کا، نوں اللہ رب العالمین ءَ سے نام ءِ گوما وتی نبی ءَ را توار جا، وتی نزدیک کو۔ چچ نام بھئی؟ سے نام ءِ گوما وتی نبی ءَ را آواز دا، وتی اللہ ءِ قریب کو۔ اللہ چی کو؟ فرمائیتے، ادن منی یا محمد، ادن منی یا احمد، ادن منی یا خیر البریہ۔ اے محمد، منی اللہ ءِ نزدیک بیا۔ اے احمد، منی اللہ ءِ نزدیک بیا۔ اے دنیا ءِ تمامیں انساناں چہ شرتر و بہتریں انسان، منی اللہ ءِ نزدیک ءَ بیا۔ اللہ واجہ ءَ را نزدیک کنان، نزدیک کنان، واجہ نزدیک بوان، نزدیک بوان۔ اللہ ءِ نبی ءَ فرمائی، ما اللہ رب العالمین ءِ ہمینچو قریب و نزدیک بوتوں کہ اللہ رب العالمین ءَ وتی قدرت ءِ دستار ءَ زو، وتی مبارکیں دستار ءَ زو، منی محمد ءِ بڈ ءِ سرا ایر کو۔ اللہ رب العالمین ءِ دست ءِ منی بڈ ءِ سرا ایر بوگ ءِ ہمراہی ءَ اللہ ءِ دست ملک اللہ قریب ایں، اللہ قریب کو، اللہ حال احوال کو، گپ و تران کو، نبی ءَ را تسلی دا، تسلی دیگا چہ بعد نوں اللہ پاک فرمائے، اے منی نبی، دوست دوست لوگا کے، دوست دوست ملاقات کے، دوست دوست دیدار کے، تحفہ کاری گوں، ٹیکی کاری گوں، گفٹ کاری گوں، تو اے محمد رسول اللہ، منی اللہ واسطہ چی گوں تو پیدا کے، چی ترا گفٹ گوں منی واسطہ؟ اللہ نبی آزان کہ پاکیں پروردگارا مال و دولت ضرورت نہیں، زمین و جائیداد و ساز و سامان ضرورت نہیں۔ اللہ وتی تعریف خوش بی، وتی حمد و ثنا خوش بی۔ اللہ نبی آگو، اے اللہ، من محمد تی واسطہ سے تحفہ گوں، سے ٹیکی گوں، سے گفٹ گوں۔ اللہ پاک فرمائے، سے تحفہ آنا پیش بکا۔ اللہ نبی گوشگا لگے، التحیات للہ والصلوات والطیبات۔ من محمد قولی عبادت تئی واسطہ، من محمد فعلی عبادت تئی واسطہ، من محمد مالی عبادت تئی واسطہ، زبانی عبادت، جسمانی عبادت، مالی عبادت، اے اللہ، درست تئی واسطہ۔ التحیات للہ والصلوات والطیبات، قولی عبادت، فعلی عبادت، مالی عبادت، اللہ، درست تئی واسطہ۔ اللہ رب العالمین محمد تحفہ آنا قبول کو۔ اللہ پاک فرمائے، اے نبی، تئی تحفہ چی ما مچو خوش ہو، من لوٹی کہ سے تحفہ آنی بدلا ترا بھی ہم سے تحفہ بدئیں۔ اللہ پاک گوشگا لگے، السلام علیک ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ۔ اے منی نبی، تئی سرا منی اللہ سلام بباں، منی اللہ رحمت بباں، منی اللہ برکت بباں۔ واجہ سے تحفہ اللہ را دا، پدا اللہ سے تحفہ وتی نبی را دا، سلام، رحمت و برکت۔ اللہ نبی فوراً چارے کہ اللہ پاک من محمد ءَ چہ ہمینچو خوشیں کہ منی سرا سلام و رحمت و برکت دیم دیگائیں۔ اے گناہگاری امتانی ترانگا کا فرمائیتی، السلام علینا وعلی عباد اللہ الصالحین۔ اے اللہ، تئی سلام، تئی رحمت، تئی برکت من محمد سرا بوگا، تھنا منی سرا مبا، بلکہ قیامت تک آؤکیں تئی نیکیں بندہ منی نیکیں امت سرا بھی ہم ببنتی۔ اللہ نبی امان کرا، اللہ سلام و رحمت و برکت علی توکا شامل فرمائیں۔ کئی گپ و تران بوگائیں، شروع کیا گپ جا؟ شروع اللہ نبی گپ جا، اللہ نبی خاموش بو، اللہ گپ جا، اللہ خاموش بو، محمد رسول اللہ گپ جا۔ دوست دوست دیما نشتا، گپ و تران بوگائیں، ہم کلامی بوگائیں، اور وشی مبارکی دیوانی لگتا، تحفہ تائف پیش بوگائیں، اور ای عجیبی گپانا جہلا جبرائیل اشکنگائیں۔ جبرائیل گوشگا لگے، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ۔ من جبرائیل اے گپ ءِ شاہدی ءَ دئیں، اے گپ ءِ گواہی ءَ دئیں کہ اللہ ءَ چہ بغیر کسے عبادت ءِ لائق نہیں اور محمد اللہ ءِ بندہ و اللہ ءِ رسول ایں۔ ہمے در تحیات مکمل بیت۔ اے کئی گپے؟ اللہ و اللہ ءِ رسول ءِ گپے۔ التحیات للہ والصلوات والطیبات، السلام علیک ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ، السلام علینا وعلی عباد اللہ الصالحین، اشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ تحیات مکمل بی۔ اللہ پاک فرمائے، اے نبی، تو روا واپس کے روگائے، تئی امت واسطہ پنچ وقت نماز ما تیار کتا پری گوں کہ تئی امت ملاقات منی اللہ گوما، ہم کلامی و نزدیکی منی اللہ نماز توکا ایر کتا، نماز توکا می تحیات ایر کنگ بوگائیں۔ ہر دو رکعت چہ بعد وقتی کہ مان تو تحیات رہتا، یہ تحیات ضرور وانا، مان تو یاد بے گپا کہ یہ اللہ و اللہ رسول گپا، اللہ یہ جگہ کتگا، نماز توکا مان ترا داتگا۔ منی محترم دوستا، اے محمد رسول اللہ شان ایں۔ اللہ نبی کجا گندگ پیدا کہ اللہ عرش سرا محمد رسول اللہ مقام بچار کہ درسیں جہان کائنات انساناں چہ سجناں چہ اعلیٰ و مستری اللہ پاک عرش سرا۔ اے دنیا والا ہاں، منی اللہ کرا اللہ آرتگیں نبی دین، اللہ نبی آرتگیں نماز، اللہ نبی آرتگیں تبلیغ، واجہ جہاد، واجہ قرآن، واجہ دین اسلام احکام، اے مسلمان سرا فرضاں، باقی مسلمان ما وتی اے ذمہ داری پورا بکاں۔ الحمدللہ۔ مدرسہانی توکا، مدرسہانی توکا قرآن وانینگ بوگائیں اور وانگ بوتا اور بوگائیں۔ الحمدللہ ما چہ تربت علاقہ چہ اتکگاں۔ الحمدللہ مئے مدرسہ ربیعہ عثمانیہ کہنیں پشتی۔ الحمدللہ شمئے واجہ ادا موجود بنے، واجہ الحمدللہ اتکا دو رند، الحمدللہ مئے مہمان خاص بوتا۔ گوستگیں سالا واجہ اتکگا۔ مئے مدرسہ الحمدللہ ما نوہ جنک و جنی آدما عالمی کورس مکمل کتگا۔ الحمدللہ واجہ آ دیوان توکا بھی ہم موجود بوتا۔ ما 15 حافظ قرآن الحمدللہ ما حفظ مکمل کتگا۔ گوستگیں سال گپاں الحمدللہ اے سال توکا نو چونکہ اے سالا ما جلسہ نیت نیست ہے، چونکہ گوستگیں سالا واجہ جلسہ کتگا نہ شتگا۔ ما اتکگا جلسہ شتگ کتگا۔ 22، 23 حافظ قرآن الحمدللہ لینا ادا نشتگا، شمارا یاد ہے نا، آنی پاک بندی بوتگا۔ الحمدللہ، کوئی سالا بھی واجہ نیت نیست کہ ما صبر کناں کہ اے سالا طالب گیشتر باں۔ الحمدللہ، اے سالا مئے کرا دو جنک عالمی کورس مکمل کتا اور باقی حافظ وانگا ہاں، ناظرہ وانگا ہاں، قاعدہ وانگا ہاں۔ ما 70 استاد الحمدللہ داشتا، بچک و جنک و چیزی باجیاں، چیزی مردی آدماں ما داشتگاں، تنخواہ دیگا ہاں۔ الحمدللہ ما 2019 ءَ جمعہ ادا شمئے کرا حاضر بوتگاں، تاریخ منا یاد انت، 2019 بوتا، 22 مارچ بوتا، اے بھی مارچ ماہ، مرچی مارچ 4 تاریخ انت، 2000 ما درستیں 19 ءَ مارچ 22 تاریخ بوتا اور جمعہ روچ بوتا، الحمدللہ ما ادا بیان بھی کتگا، شما شریں تعاون کتگا، درمیان دو سال مارا آرگ بوتا، لہذا انو واجہ اپنی کرا اتکگا، تربت انو دو سے پروگرام بوتا، واجہ اتکگا، شما جا بیا، واجہ حکم مطابقا ما ادا اتکگا تو چیزی گپانا جا، انشاءاللہ مئے ساتھی پشتا اوشتنتے، چادر دارنتے، انچو کہ شما ساریا تعاون کتا مدرسہ گوما، پدا بھی ہمے وڑ تعاون بکنے۔ اللہ پاک بلائیں تبدیلی آرتا۔ اے سال مختصر کارگزاری تربت کا شمارا سنائیں۔ الحمدللہ، تربت توکا اے سالی الحمدللہ ما 48 جنک و جنی آدماں عالمی کورس مکمل کتا، وفاقا پورا امتحان کتا۔ 48 جنی آدم عالم الحمدللہ اے سالی مکمل کتا۔ اور 36 بچکیں طالب کہ کراچی عالم بوتگاں، تربت الحمدللہ نوکیں پیداکاں۔ چیزی یکا چیزی پیداکیں، امتحان پشنبیا زی ختم بوتا الحمدللہ۔ اے سال توکا تربت اللہ پاکا مارا، ما اللہ شکر ہمینچو بگراں پدا بھی کمیں کہ یک علاقے توکا کہ ساری ترا مرد آدم عالم نہ رستا، مرچی الحمدللہ ہمو سال ما 20آں، 30آں، 40آں مرد آدم بھی عالم درآگا، جنی آدم بھی عالم درآگا۔ اے اللہ وتی مہربانی، اللہ پاکا اے مکران نہ کہ مکران اللہ پاکا ما انچو آباد کتا، مرچی ما تو اللہ گوشا مستریں کاروبار پاکستان مرچی مکران توکا بوگا۔ اے انچو مفتا بوگا نا۔ اے اللہ والانی محنت، تبلیغی حضرات والانی محنت، علماء کرامانی جہد، اے مدرسانی برکتی اللہ پاکا مارا مرچی آباد کتا۔ اے جنرل باجوہ بار بار کہتے کہ واجہ بارڈر ءَ پچ بہ کرے، کاروبار ءَ یلہ بہ دیے۔ اے چے برکتیں؟ اے ہمے اللہ والانی دعا فریاد برکتیں۔ مرچی اللہ پاکا آئی را بار بار یکی رندی، یکی دوستی ماہ توکا دومی رندی کہ امام قرآن توکا پیداکیں اور مانتی گپنا باقاعدہ گوش دارگاہیں۔ اے انچو قدیم نباں، اے اللہ والانی فریادیں، کوکاریں، جاکیں۔ منی محترمیں دوست، اللہ پاک آسن من تربت و گوادر، ہما تربت و گوادر بوتگاں، سارے پرچا ترقی نہ کتا؟ ہما وقتا کہ ادا مقامی عالم اتکا، تبلیغی اتکا، مدرسہ بوتا، شمے تعاون بوتگاں، مرچی الحمدللہ اللہ پاکا پنجگورا بگر تا گوادر تک آباد فرمائے۔ اے انچو پہ دیم ساری مانڈو بھی ادا بوتگاں، بلے مقامی عالم نہ بوتا، تبلیغی نہ بوتا، دینداری نہ بوتا، دین محنت نہ بوتا۔ الحمدللہ مسلمان خدا گواہیں۔ مئی منبر رسول اللہ نشتگوں، مئے تربت اللہ انچیں تبدیلی آرتا، دوشیگیں شپ 15 شپ مکمل بوتا کہ 15 شپا مختلفیں بازارانی توکا علماء کرامانی بیانات۔ 15 شپ مکمل۔ آ ڈول ختم بوتا۔ اے گانا بجانانی سوران توکا محفل کا دوشی ما، من اودے سا بوتگا، سالوں کے سور بوتا، ماسٹر پی ٹی I صالح محمد ہے، شمر کے زانے مشہوری مردمی آئی چوکے سور بوتا، مار لوٹے ما بیان بوتا، بلائیں سوراں پروگرام بوگا، چک پیدار پروگرام بوگا، مردم نوکیں جاگہی بندا پروگرام بوگا۔ مرچی الحمدللہ ما دوشی پروگرام کتا، اے 15 شپ مکمل بوتا، پانچ شپ آرام نہ بوتا۔ پہ دیمے تاکہ دیمے ما سے شنبے شپ تا سجے شپ بھی ہم بوتا۔ اللہ وتی شان مطلب سنگت کو جست کتا۔ شی افضل ذکر لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ مطلب ٹیم شکر، ٹیم مکس، بلے من 2-3 منٹ بھی دے انشاءاللہ۔ ایمان آدھی ٹیم مردے تازہ بھی۔ مار وقت نیاں اچانک۔ رقم اللہ ذکر بکن، انشاءاللہ ایمان تازہ بھی۔ شی لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ حسبی ربی جل اللہ، ما فی قلبی غیر اللہ۔ حسبی ربی جل اللہ، ما فی قلبی غیر اللہ۔ نور محمد صلی اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ اول و آخر اے اللہ، ظاہر و باطن اے اللہ۔ اول و آخر اے اللہ، ظاہر و باطن اے اللہ، حاضر و ناظر اے اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ شی کل جائیں در جنت کے، دوزخ کے سب آگ بجھے۔ یک رندے صدق دل لا الہ الا اللہ وانے، جنت ہشتی دروازہ پچ باں، جہنم آس تسی ختم۔ شی کل جائیں، کل جائیں در جنت کے، دوزخ کے سب آگ بجھے۔ دل سے کوئی ایک بار کہے لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ جھوٹی دنیا سے منہ موڑ، رب سے اپنا رشتہ جوڑ۔ بے وفائیں دنیا گوما دلا مبند، دلا کے گوما ببند؟ اللہ کے گوما بھائی؟ اللہ کے گوما۔ شی جھوٹی دنیا سے منہ موڑ، رب سے اپنا رشتہ جوڑ۔ کوئی نہیں ہے اس کے سوا، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ شی عارف، یک عارف شروع ہے نا۔ عارف، عارف۔ اللہ۔ ہرچی کہ من گوشت، ما شما گوش داشت، رب ذوالجلال عمل کنگ ءِ توفیق عطا فرمائنی۔ انشاءاللہ ساعتی پشتا اوشتاں، چادر داراں، ہمینچو کہ اللہ پاک شمارا توفیق داتا، وتی تعاونات شامل بکنیں۔ یک گپے گوش بدے، اگر کسی ءَ زکات ءِ پیسہ دیگی، چہ بزے زکات ءِ پیسہ دیگی، زکات ءِ پیسہ را چادر ءِ توکا دور مداں، بے ہما سنگتانی دستا بدنتی کہ واجہ اے زکات ءِ پیسہ ایں، تاکہ پدا زکات ءِ پیسہ را ما زکات ءِ جاگہ پدا خرچ بکناں۔ ہرچی کہ ما گوشت اور ما شما گوش داشت، رب ذوالجلال ما شما را عمل کنگ ءِ توفیق عطا فرمائنی۔ وآخر دعوانا الحمد۔